اسلام عليڪم اڄ هڪڙو ڪرافٽ جو نئون ۽ زبردست آئيڊيا کڻي آئي آهيان مان توهان جي لاء جيڪو اسان هن وائر سان ٺاهينداسين ایک نیا ایک کرافٹ کا آئیڈیا میں لے کر آئی ہوں جو کہ ہم اس وائر سے بنائیں گے۔ میرے پاس یہ کافی موٹی وائر ہے، اس سے پتلی بھی آپ لے سکتے ہیں، لیکن اسٹرانگ ہونی چاہیے جو کہ جلدی سے سیدھی نہ ہو۔ ٹھیک ہے، اگر ہم اس کو کوئی بھی شیپ دینا چاہیں تو وہ جلدي سے سيڌا نه هو۔ سو وائر ايتري نرم به هجي جنهن کي اسان موڙي به سگهون ۽ ايتري نرم به نه هجي جيڪا بلڪل سڌي ٿي وڃي تڪڙ ۾۔ سو هيء شٽرنگ واري وائر آهي۔ یہ وائر جو ہے وہ گھروں میں جب گھر بناتے ہیں تو شٽرنگ کے لیے یوز ہوتی ہے۔ آپ کو بہت آسانی سے ہارڈ ویئر شاپ سے مل جائے گی۔ ٺيڪ آهي، تقريبن هيء ٻه فٽ سوا ٻه فٽ مان وائر کنئي آهي۔ دو فٹ سوا دو فٹ میں نے یہ وائر لی ہے اور یہ نوز پلاس۔ سب سے پہلے تو اس کو ہم تھوڑا سا موڑ کے ایک اس کا ہک سا بنا لیں گے، لوپ سا بنا لیں گے، تاکہ اس کا ایک سرا جو ہے یہ بند ہو جائے۔ سو منهنجي گرپ نه پئي ٿئي هن تي۔ یہ دیکھیں، اچھی طرح سے اس کو فکس کر دینا ہے تاکہ یہ جو ہے لوپ جو ہے وہ بند ہو، کھلے نہیں۔ ٺيڪ آ، سو هاڻي هن ۾ اسان وجهنداسين موتي۔ اب میرے پاس یہ موٹی وائر ہے، تو میں نے بیڈز جو لیے ہیں وہ موٹے موٹے لیے ہیں، لیکن اگر آپ کی وائر اس سے پتلی ہو، تو آپ پتلے پتلے بیڈز بھی، باريڪ سوراخ والے بیڊز لے سگهتے ہیں۔ ٺيڪ آ، منهنجي ٿلهي وائر آ، ان لاء مان هي ٿلهي سوراخ وارا موتي کنيا آهن۔ هن ۾ توهان ڪوئي به يوزڊ پراڻا موتي به استعمال ڪري سگهو ٿا۔ آپ کوئی بھی استعمال شدہ، کوئی بھی پرانے، کوئی بھی یوزڈ بیڈز جو ہے وہ بھی اس میں یوز کر سکتے ہیں، اور میرے پاس یہ ہیں بھی مختلف قسم کے، کچھ پلاسٹک کے ہیں، کچھ ٹرانسپیرنٹ چھوٹے ہیں، یہ کچھ ووڈن بیڈز ہیں، تو کسی بھی طرح کے موتی اس میں یوز ہو جائیں گے۔ ان کی شیپ کی اور سائز کی کوئی مقرر نہیں ہے کچھ۔ ٺيڪ آ، ڪهڙي به طرح جا استعمال ٿيل موتي هن ۾، مون وٽ هر قسم جا موتي آهن جيڪي مان ٽرائي ڪندم ته هن ۾ مان استعمال ڪيان، ته اهي هاڻي مان هن ۾ وجهڻ شروع ڪندم۔ هڪڙو سرو هن جو اسان بند ڪري چڪا آهيون۔ ديک لیں، یہ میں نے جو بند کیا ہے، یہ اسی لیے بند کیا ہے تاکہ جب ہم اس میں بیڈز ڈالیں تو وہ نکلے نہ، اور یہ کافی موٹے موٹے سوراخ والے موتی ہیں میرے پاس۔ تو اسان هن ۾ رينڊملي وجهنداسين بنا ڪلر جي۔ هن ڪلر جو بس اهو خيال رکڻو آهي ته هڪ جهڙو گڏ نه لڳي۔ ٺيڪ ہے، کلر کا یہ خیال رکھنا ہے کہ ایک جیسا موتی جو ہے وہ ایک ساتھ نہیں آنا چاہیے، ایک جیسا کلر۔ یہ دیکھیں، اس بڑے سے موتی میں یہ چھوٹا سا پھنسا ہوا ہے۔ ته ائين اسان رينڊملي هن ۾ مختلف ڪلرز جا، سائيز جا ۽ شيپس جا موتي وجهنداسين۔ هن مهل مون وٽ هتي تقريبن سڀ راؤنڊ شيپ ۾ موجود آهن۔ میرے پاس یہ سارے راؤنڈ شیپ کے بیڈز ہیں، وہ میں اس میں ڈال رہی ہوں۔ ٹھیک ہے، اور ائين اسان هن ۾ سڄو هي پوري جيڪا وائر آهي اها فل ڪري وينداسين۔ اس پوري وائر کو ہم بھر لیں گے۔ کچھ کے یہ سوراخ جو ہیں وہ پتلے ہیں۔ ها، هو گيا۔ ٺيڪ آ، سو اهو هڪڙو مزي جو ڪم آ ڏاڍو ۽ توهان يقينن انجواء ڪندؤ اهڙي قسم جي ڪائي به شيء ٺاهي، ۽ جڏهن اسان گهر ۾ ٽنگينداسين ڏاڍو مزي جو لڳندو۔ بہت پيارا دکھنے میں بھی لگے گا اور بنانے میں بھی آپ اس کو انجواء کریں گے۔ سو هي تمام هڪڙي زبردست مزيدار شيء ٺهي رهي آ، ۽ جڏهن ٺهي ويندي ته توهان بلڪل منهنجي خيال ۾ اپريشيٽ ڪندؤ ۽ پاڻ به ٽرائي ڪندؤ، تو آپ اس کو ضرور بنائیں گے، مجھے اميد هي۔ ٺيڪ آ، سو هن ۾ ڪوئي به استعمال ٿيل ڪپڙن تان لٿل ڪوئي پراڻا موتي ۽ اگر سنها موتي هجن توهان وٽ ته توهان بلڪل سنهڙي وائر کڻو۔ یہ وائر جو ہے یہ ہر سائز میں ملتی ہے۔ آپ شاپ پہ جائیں گے اور پوچھیں گے تو آپ کو پتہ چلے گا کہ یہ ہر طرح کے سائز میں موجود ہوتی ہے۔ پتلے سے پتلی، سافٹ اور تھک اور مضبوط، جیسی آپ لینا چاہیں گے آپ کو مل جائے گی۔ ٺيڪ آ نه، ته جهڙي توهان جي وائر هجي ان ۾ توهان ان حساب سان بلڪل سنها موتي به وجهي سگهو ٿا، توهان جي پنهنجي اها چوائس هوندي۔ ته هن سڄي وائر کي اسان فل ڪنداسين۔ اس کو پوري کو ہم فل کر لیں گے، اور یہ دیکھیں کہ ادھر سے جو ہم نے اس کا ایک سرا بند کیا تھا تو وہ اب موتی یہاں سے نکلیں گے نہیں۔ تو اس کو پورا بھرنے کے بعد میں آپ کے ساتھ پھر شیئر کرتی ہوں۔ سو مان هن کي سڄو ڀري وٺان، ان کان پوء مان توهان سان شيئر ڪندم ته هن کي ڪمپليٽ ڪرڻ کان پوء اسان کي ڇا ڪرڻو آهي۔ هي سڄي وائر جيڪا آهي مان ڀري ڪمپليٽ ڪئي آهي۔ یہ دیکھیں، یہ پوری جو ہے وائر اس کو میں نے کمپلیٹ کر دیا۔ اس سرے سے میں نے اسٹارٹ کیا تھا، اور اب اس آخری سرے پہ ہم پہنچے ہیں۔ ٺيڪ آ. سو هن کي اسان بيڊس کي ڪنداسين پاسي، ڇو ته بيڊس جي هاڻي اسان کي ضرورت ڪونهي. بيڊس جو ڪم ختم. ۽ هاڻي اسان کي کپندي هڪڙي بيل. مون وٽ هڪڙي بيل آ، توهان هن جي هيٺان ڪجهه به هڻي ٿا سگهو. ايڪ سري پي تو هم ني لوپ بنايا، دوسري سري پي به همين لوپ هي بنانا هي، ليڪن اس ۾ ڪجهه ڊيڪوريشن ڪي ليي ڪوئي گهنٽي، ڪوئي بڙا موتي، ڪوئي ايسي چيز اسپيشلي جو بڙي سي نظر آئي. ميري پاس يي وائر هي، اس ليي اس ۾ مين يهي ڊال رهي هون. اور اب اس ڪو مين ڪرونگي ڦر سي فولڊ تاڪه يي وائر جو هي وو اس هڪ ۾ آ جائي. ٺيڪ آ. سو هن نوز پلاس سان مان هن کي وري فڪس ڪندم ته جيئن منهنجي هيء بيل جيڪا آهي، منهنجي گهنٽي جيڪا آهي، اها هن جي اندر اچي وڃي هڪ جي. ۽ ٻيو ته توهان هن جي جاء تي ڪوئي وڏو گهنگهرو، ڪوئي بڙا سا گهنگهرو لگا سگتي هين، يا اگر ڇوٽي گهنگهرو هو تو پانچ ڇهه ڪا گڇا بنا ڪي وو لگا سگتي هين، ڪجهه به جو آپ ڪو اڇا لگي، جو آپ ڪي پاس اويليبل هو. ته هن کي هاڻي اسان ڪنداسين بند. وائر کي مان موڙي ورتو آهي. ٿورو ٽائيٽ ڪنداسين هن کي. هي ڏسو، هي هن هڪ ۾ بند ٿي ويو. ٺيڪ آ. يهان سي مين وائر ڪو موڙ ليا هي تو يه بيل جو هي اس مين بند هو گئي. اب ايڪ طرف سي يه بيل هي، دوسري طرف سي يه لوپ هي. سب سي پهلي اب همين اس ڪو ڪرنا هي، اسپرنگ ڪي شڪل ديني هي. ٺيڪ آ. هي ڏسو، هڪڙي مان هي سنهي بوتل کنئي آ، عام ڊرنڪ جي هڪڙي ڊسپوزيبل باٽل. ان جي مٿان اسان هن کي ويڙهينداسين. اس ڪو اڇي طرح سي پڪڙ لين ايڪ طرف سي، جو گهنٽي والا سائيڊ هي اس ڪو مين پڪڙ رهي هون. ٺيڪ آ. ۽ اسان هن کي ائين ويڙهينداسين جو هي هڪڙي اسپرنگ جي شڪل وٺي. يه ديکي، مين اس ڪو اس ڪي اوپر لپيٽ رهي هون تاڪه يه جو هي اسپرنگ ڪي طرح سي هو جائي. اب بوتل ڪو هٽا ديتي اور اس ڪو هم ٿوڙا سا ڪرينگي لوز، هلڪا سا، اور نيچي سي اس طرح اس ڪو موڙينگي ڪي يه بيل جو هي اس طرح سي همين سيڌي نظر آئي. ذرا سا مين ني وائر ڪو يهان سي موڙ ڪي سيڌا ڪر ليا هي. اس ڪو هم ٿوڙا سا کينچ ڪي کول لينگي. ٺيڪ هي. اور اوپر ڪا سرا ڀي اسي طرح سي ٿوڙا هم اوپر ڪرينگي تاڪه همين يه لٽڪاني ۾ آساني هو. هي ڏسو، مٿيون سرو هڪ جيڪو اسان پهريون پهريون فولڊ ڪيو، ان کي ٿورو سڌو ڪنداسين ته جيئن اسان هن کي لٽڪائي سگهون، ۽ هيٺيون سرو به اسان ائين ڪنداسين سڌو جو هي اسان کي آسان لڳي ۽ اسان جي بيل جيڪا آهي اها الڳ سان هن ۾ نظر اچي. اڇا، اب اس ڪو هينگ ڪرني ڪي ليي يي ڇوٽا سا ايڪ ستلي ڪا پيس هي. هي ننڍڙو پيس آهي ستلي جو، ان کي اسان هن هڪ ۾ وجهنداسين. يي ديکين، اور اس ڪو اوپر هم not لگا لينگي، گرا لگا لينگي. ڳنڍ ڏئي ڇڏيو هن کي چڱي طرح پراپرلي not ڪري، ۽ هن جو هڪ ٺهي ويو. هي اسان ٽنگينداسين. اب جب هم اس ڪو لٽڪائين گي تو يي ڪيسي نظر آئي گا، اس ڪو لگاني ڪي بعد يي مين آپ ڪي ساٿ شيئر ڪر رهي هون. هي ڏسو، يي ديکين، يي مين ني يهان پي هينگ ڪيا هي اور هوا بي چل رهي هي بهت مزي ڪي، تو يي بهت زياده جو هي وو هل بي رها هي اور بهت اڇا لگ رها هي. تو يي ڊيڪوريشن ڪي ليي مين ني ايڪ پيس بنايا هي. آپ اس ڪو اپني پورچ مين اپني پودون ڪي ساٿ اپني ڪهين بي جهان آپ چاهين، ليڪن يي هلتا هوا اڇا لگي گا. ٺيڪ آ. سو هي مون اڄ ٺاهيو آ زبردست قسم جو هڪڙو هينگنگ ڊيڪوريشن جي لاء پنهنجي پلانٽ سان گڏ. هتي ڪجهه ٻيون شيون به هينگ ٿيل آهن ته انهن سان گڏ هي به جيڪو آ سٺو ٿو لڳي. سو توهان ضرور ٻڌائجو توهان کي منهنجو هي آرٽ، هي آئيڊيا ڪيئن لڳو. تو آپ اگر اڇا لگا هو تو ميري وڊيو ڪو لائيڪ ڪري، شيئر ڪري، ڪمينٽ ڪري. هميشه مان چوندي آهيان پيار سان ڪم ڪيو، پنهنجي ٻولي سان پيار ڪيو، پنهنجي ٽائيم جو صحيح استعمال ڪيو. انشاء الله وري ڪنهن ٻي ڪم جي وڊيو سان ملنداسين، تيستائين الله واهي.